شمر نے لکھیا او حاکم نوں، اساں کیتا ای ظلم اخیر، اساں وچ کربل دے مارے ہن بھیݨاں دے سامݨے، سامݨے ویر۔ واہ بھائی واہ۔ اساں وچ کربل دے، حوصلہ بابا، اساں وچ کربل دے مارے ہن بھیݨاں دے سامݨے، سامݨے ویر۔ ظالم دا کل 70 قدم تے، واہ بھیݨ آئی ہائی خنجر دے ہیٹھ شبیر، ہر ضرب تے مار کے رکدا ہم، میری منت کرے ہمشیر۔ نوکر ہاں۔ توں میرا محتاج نہ بݨ۔ ہک منٹ۔ مومن واسطے لفظ شام ہی کافی۔ ہک واری آکھو نا، ہائے شام۔ اس حرامزادے خط لکھیا ہے، حاکم دے ہتھ تے خط آیا ہے۔ اس تحریر پڑھی، کاتب نوں بلایا اس، میرے قریب آ، جواب لکھ۔ اس حرامزادے کاغذ نوں قلم چایا ہے۔ یزید ݙیکھ کے لکھاوݨا کیا چاہنا ہے؟ بدمعاش ݙیکھ کے لکھ، جے قتل حسین او کرایا ہئی، سݨسیں، اوندی بھیݨ نوں قید کرا۔ واہ بھائی واہ۔ میں سݨیا ہے واہ، ہائے کربلا، او ٹر نہیں سڳدی، اونوں نو نو میل۔ جی کراں، جی کراں، حوصلہ۔ میں سݨیا ہے او ٹر نہیں سڳدی، اونوں نو نو میل۔ ظالم آہدا اونوں شام دے چھتری او شہراں وچ بازار چ پتھر مرا۔ ہائے ضرور کریں۔ جݙاں شام آوے، ہووے انج زخمی، ونڄے بھیݨ نوں وسر بھرا۔ اے معجزہ زہرا دیاں دھیاں دا۔ او کیڑھا شیعہ جیڑھا ہائے نہیں پیا کریندا؟ حوصلہ۔ عزت حسین دی قسم ہے، ذہن تے میرا کجھ ہور بݨیا ہے، مگر ماحول ایسا بݨ ڳیا۔ ہک ویݨ کر چھوڑاں، اتھے آ کھڑی جتھے آوݨ دے لائق دی ناہی۔ مر ڳئی ہووے علی دی دھی۔ بدمعاش کرسی تے بیٹھے ہوئے، علی دیاں دھیاں چپ کر تے کھڑی۔ اچا تخت حرامی دا، جتھے بے غیرت بیٹھے ہوئے۔ تھوڑا جیہا فاصلہ ہے، جتھے قرآن دی آیتاں مجبور ہو کے کھڑی ہوئی۔ میں صدقے جاواں۔ قاتل انعاماں توں رسدے پئین۔ مقتول دیاں بھیݨاں ݙیہدیاں کھڑیاں تے روندیاں کھڑیاں۔ سیداں کولوں معافی منگ کے ہک حرام زادہ سینٹر اچ اٹھے، ایندے ہتھ اچ چولا ہے، تخت دے سامݨے رکھیس۔ آہدا، یزید مینوں زیادہ انعام ݙے، میں کم وݙا کیتا ہے۔ کمینہ ݙیکھ کے آہدا، پہلے ݙسا کم کیڑھا کیتا ہے؟ ظالم آہدا، غور نال ویکھ، اے عام چولا نہیں، اے علی اکبر دے بابے دا قمیض ہے، میں اپݨے ہتھاں نال لہایا ہے۔ اس حرامزادے ݙٹھا ہے، پھٹیا ہویا چولا، خون آلودہ چولا۔ یزید آکھیا، ظالما، میں سݨیا حسین دے جسم وچ نیزے لڳے ہوئے ہن، تیر لڳے ہوئے ہن، مینوں اے ݙسا، چولا کیویں لہائے؟ تیرا کوئی پتھر دا دل ہے؟ اے کتا ہسیا ہے، شرابی دے پاسے ݙیکھ کے آہدا، میں لایا نہیں، او میں چھکیا ہے۔ ہݨ آکھ حسین، اوندا ہک ہک زخم ݙکھا۔ واہ بھائی واہ، پیوستہ ای چولا، او زخماں وچ لایا، میت نوں میں تڑپا۔ یزید آہدا، کیویں تڑپایا ای؟ بے غیرت ݙیکھ کے آہدا، انج ماریا ہے، اللہ راسی نوں، اوندی دھی نوں کول کھڑا۔ پچھ شمر کولوں، ایندیاں سڳیاں بھیݨیں نہیں آئیاں کفن۔ ہائے، چلو، روندا پیا ہے۔ مولا ایندی زندگی دراز کرے۔ رو کے آہدے پئین، اڳے ہک ہور ویݨ چکر۔ میں پیارا اسے توں لڳدا ہے جو خدا گواہ ہے، جدوں ہی میں منبر تے اینوں ویکھیا، روندا ہی ویکھیا۔ ݙکھیا میرے حال۔ چلو بھائی وسیم، اگر آکھے ہی نا، میں اپݨی ماواں تے بھیݨیں دے حصے دی مکاݨ کوں۔ اے حرامی پچھاں ولیا ہے، ہک کتا اڳاں ودھیا ہے۔ ݙیکھ کے، ظالما، اس توں زیادہ انعام میں ݙے، میں کم وݙا کیتا ہے۔ یزید آہدا، توں کیڑھا کم کیتا ہے؟ بدمعاش ݙیکھ کے آہدا، میں لٹیا ہے تاج حسین دی دھی دا۔ ماتم کیتا کر نا، میکوں ݙے انعام زیادہ۔ میرے ظلم نوں ویکھ کے رت رونا ہے۔ ہائے کر لینا۔ تے شبیر دا پتر سجاد اے۔ یزید آہدا، کیڑھا ظلم کیتا ای؟ کتا ݙیکھ کے آہدا، میں نیزہ ماریا ہے او فضا نوں۔ صدقے۔